دوستو، سب تو پہلے اٹ جیڑی ہے اس طریقے نے کچی کرنے، کچی کرنے تو بعد اے تکی سکنے اس طریقے نے اٹ جیڑی ہے تیار ہونی، اور تیار ہونے تو بعد اس کی پکایا جانا، اور پکانے واسطے کولے نی ضرورت ہونی، جیڑا کولا وی تساں کی اس نا ویو کراساں، اور اٹ نا ویو کرو کہ تکی سکنے ہو کہ اٹ جیڑی ہے اس طریقے نی تیار ہونی ہے۔ اور اس نا گہرا جا بنایا جانا، اور اس تو بعد اس کی سانچا ہونا، سانچے وچ اٹ بائی تے بنائی جانی، اس کی سکایا جانا، سکانے تو بعد اس کی مطلب اٹ کی پکانے۔ اے کولا آ، اور جیڑا اٹاں جیڑا بنانے وچ استعمال ہونا۔ دوستو، اے نکاسی ہونی، اٹ باہر کڈی جانی اور ٹرالیاں اس نال لوڈ کیتیاں جانیاں، اور تکی سکنے ہو کہ اے نکاسی ہونی بھی۔ اے اٹ پکنی، پکنے تو بعد نکاسی ہونی، نکاسی ہونے تو بعد ٹریکٹراں آلے لوڈ کری تے پھر کھڑنے۔ اس طریقے نی نکاسی کری تے اٹ باہر سٹنے تے ٹرالی لوڈ ہونی۔ تکی سکنے ہو کہ ٹرالی لوڈ کرنے پے اور ٹرالی لوڈ ہوئی، لوڈ ہونے تو بعد پھر جتھے جتھے ضرورت ہونی، او ٹریکٹراں آلے گھنی جانے۔